زہرشانی ء گل پلازہ ء دلپدردی وئیل ء حکومتی ادارہانی کارکردگی ء سرا سنگین جست چست کتگ۔ آس لگگ ء چہ بازیں قیمتی جان ضائع بوتگ، آئی ء ہوار تاجرانی ارباں کلدار ء تاوان ہم بیتگ۔ وئیل ء پد ریسکیو ء فائر بریگیڈ ء کاروائی تاخیر ء شکار بیتگ۔ بنجاہی وزیر تجارت جام کمال ء کراچی ء گل پلازہ سانحہ ء جاہ ء تر ء تاب کتگ، اثرمنداں سرجم ء کمک کنگ ء بیسہ کنائینتگ۔ جام کمال ء گوشتگ، گل پلازہ ء جانی ء مالی تاوان بیتگ، بنجاہ ء صوبائی حکومت اثرمندانی ہم کوپگی۔ کوئٹہ ء بلوچستان گرینڈ الائنس ء نیمگ ء چہ وتی لوٹانی حق ء مروچی ریڈ زون ء بلوچستان اسمبلی ء دیما نندانک جنگ ء جار جتگ۔ زہرشانی ء پیش نظر کوئٹہ شہر ء سیکیورٹی ترند کنگ بیتگ۔ پولیس ء ہائی الرٹ کنگ بیتگ، جبکہ ریڈ زون ء کنٹینر جنان ء تیوگیں وڑاں بند کنگ بیتگ۔ بلوچستان پیپلز ٹرین سروس ء ہوار جتائیں جوائنٹ وینچر منصوبہانی بندات ء سرا اصولی تپاک کنگ بیتگ۔ بنجاہی وزیر ریلوے حنیف عباسی ء سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ء چیردستی ء پاکستان ریلویز ء حکومت بلوچستان ء ہمگرنچی دیوان بیتگ۔ دیوان ء تران کنان ء بنجاہی وزیر ریلویز حنیف عباسی ء گوشتگ، پاکستان ریلویز 78 سال تاریخ ء اولی بار صوبائی سطح ء سرا ڈیولیوشن راجدپتری پیسلہ انت۔ وزیر مملکت طلال چوہدری ء گوشتگ، فاتح ء ہوار جتائیں جاہاں نیشنل ایکشن پلان ء ردا چلائینگ، قومی اسمبلی دیوان ء وتی ہیالانی درشانی کنان ء آئی ء گوشتگ کہ پی ٹی I ء نالائکی ء چہ تیوگیں ملک ناشرکاری ء آماچ ء، پیسریگیں فاتح آپریشن ء واستہ 5 ارب ء کمک ء رقم داتگ۔ قومی اسمبلی دیوان ء وزیر دفاع خواجہ آصف ء تران کنان ء گوشتگ، ایوب خان، ضیاء الحق، پرویز مشرف ء دور ء لوکل باڈی کنائینگ بیتگ، تاہم ما لوکل گورنمنٹ ء گچین کاری۔ وزیر دفاع ء گوشتگ کہ کراچی ء آس لگگ ء ویل مئے نظام ء تباہی نشانی انت۔ کراچی ء سندھ ہائی کورٹ ء سانحہ گل پلازہ ء ہلاپ دائر درخواستانی سرا سماعت ء نیام ء سندھ حکومت، کمشنر کراچی، کے ایم سی ء دگران ء نوٹس شنگ کنان ء گوشتگ، کمشنر کراچی چہ 10 فروری داں تفصیلی رپورٹ جم بکنائینی۔ درخواست گزار ء گوشتگ، گل پلازہ شاپنگ مال یک مصروف کمرشل سینٹرے۔ سانحہ گل پلازہ ء سرا سروزیر کے پی کے سہیل آفریدی ء سروزیر سندھ مراد علی شاہ ء تعزیتی نمدی نبشتہ کتگ۔ نمدی ء خیبر پختونخوا ء سروزیر ء گوشتگ، گل پلازہ ء ویل ء بازیں جانی ء مالی تاوان ء سرا رنج، ٹپیانی زوت جاندراہی ء واستہ دعاگو انت۔ سروزیر کے پی کے ء سندھ حکومت ء چہ تیوگیں یکجہتی ء جار جنان ء نبشتہ کتگ کہ یک صوبہ دومی صوبہ ء دکھ ء ہوار۔